بسم الله كسر وادا خيارته يا صاحب دا هودا نجلا صعدوا وربحنا كسر قادنا إنه إسرائيل يا حماس أو غير يا غير كلا تاجن مقادن دون تا حماس هشيس كقبيضة إقاهر الله بكر كرينا يو إقراد إقبو تنتا دجال كغزة وربحنا أي إنه كسر قادن دون هذا ربي سبحانه وتعالى وقدره إيه هوش وحي تاجن تاي ميل آد وأذق وربحنا كلا دون reer galbeedka iyo waliba kuwa dalalka carabta ayaa si weyn waxa ay uga hadlayaan una qaada dhigayaan waxa laga filan karo dadaalada culus ee ka socda magaalada qaahira ee la doonayo xabad joojin ku meel gaara in laga hirgeliyo marinka gaza la iskuna dhaafsado koox maxabiisa iyo sidoo kale in gargaarka iyo gurmadku uu galo marinka gaza maraykanku hindisa uu soo jeediyay ayaa wari miiska saaran waxa soo yeeray maalinimadii shalay ahayd in ay israa'iiliyiintu aqbaleen haddana shuruud bay daba dhigeen mareykanka ayaa dadaal xoog leh dhinaciisa waxa uu gelinayaa in uu israa'iil ku khasbo qaadashada heshiiska uu isagu hadda garwadeenka ka yahay bal haddaan fiirino warbaahinta al-Qudus al-Arabiya ayaa waxa ay ka qortay warbixin kooban bal hadda magaalada qaahira waxa ka socda wafdiga dalka ee khadar ee ku sugan iyo sidoo kale wafdiga xamaas ee halkaas ku sugan iyo meesha ay wax marayaan waxana warbixinta lagu bilaabay hoggaamiyayaal sare oo xamaas ah ayaa maalinimadii axada ee galinkii dambe ee shalay waxa ay sheegeen in aan waqti loo qabaneynin heshiis laga gaaro حبت تشوتشينتا غزة إيو سيدينتا محابيستا يعني مرايكان كايا اندوالا وحا اوذي درال إيو دغدغاغية اولي يهي حل هبل حبت تشوتشين باهر جريس ساس بها داعيسا يعني ماها حبت تشوتشين رسميا وحبت تشوتشين لدونا يئن لغو سيدا يو كوح محابيستا يعني مرايكان كو مرنبا كماهر ليان ومدانين ايان حسوقة كسعودة مارنكا غزة يددك اللغوبة بإن أيو لكن إياقا وحا أموغ ده كوح محابيس إسرائيليين أو هالكا كوچلتا نور مرايكا نملاحي إيه غيبا يكتها يبان في ليا ماركا نوع كستي أو هشيس أما حبت جوچينا أو مرايكا نكو كهدلو وكوال لغو سيدين أيو محابيس ده أوكي إياقا أو سوحيقا نيسا والقدس العربية إيه شبكة وررك الجزيرة أيا وحا أي تري هو قامية حماس كترسا وقرية مقعيسة أيا وحا أشيغي الجزيرة وقويري وحا أنو كشقينينا سيدي دادكينا أنو ديب أوغو سوعلين لهاي ديغا ندي لغا سو بركعي غارهان وقويغا إيا سيدي قبي أهانبا لوغا بحلها قميسيغا رابوقي إرغادي شعب كرية فلسطين meeshan waxa mareykanku ka hadlayo waxa israa'iiliyiintu ka hadlayaan ma yeelan anaga go'aanka iyo mowqifka iyagu waa meel iyo yaani khad go'aan waxa uu intaas ku daray oo uu yiri waxaan si dab ah uga shaqeynaynaa in aan heshiis ka gaadno joojinta gardarrada israa'iil iyo mareykanka iyo xoojinta gelitaanka gargaarka bani aadanimo ee marinka gaza masuulkani waxa sidoo kale uu xaqiijiyay in wafdi ka socda xamaas ay ku sugan yihiin magaalada qaahira si ay ula kulmaan walaalaha masar iyo qadar una soo bandhigaan aragtida dhabta ah ee dhaqdhaqaaqa wax iska caabinta in xamaas oo wakiilka ah dadka reer falastiin ee ku dhaqan marinka gaza waxa uu ku adkeeyay carabka in dhaqdhaqaaqa wax iska caabinta reer falastiin dhammaantii uusan khusaynin yacni dhammaan gutooyinka wax iska caabinta reer falastiin ma khusayso wax dan ana kama ay lahaa imaanshiyaha iyo maqnaanshiyaha wafdiga sahyuuniyadda hadday joogaan iyo hadday maqan yihiin
أنا يكوال الله ما هلا ينبا ما حنا جالي با أنا قد ضرب كنا جون بنجيننا ضرب كنا جون وامد جوان أو بيا كم الدم عانا أو مشى وكل صعده لأوجي هاي وما حي شو تنتها جرد الرضا سهيون يده إيه سوا أفتر يده جميسيك شو تنتها يعني دولان كمرين كغزة كصعدة إيه سوا أفتر يده جميسيك مهم هذا يدو وانتهى لكن وحنا كشيء كين إنسان إيه ما هم كده هاي تو إن حوجا مارك تاي تو نورمال مودو إن نفس أهل الذين سينا يا دور إسرائيلين السيد داي وروح حسن نجد نام مريم بتاعيها وهؤلاء يا هاي ما تشوفتو هبايرة تاء يعني وح النجد نلو يرينا يو يودد يو وح يخبان نوشي جيا كوا كهل هلا يملها أما بيردن هلا يلها أما وح كله هلا يلها دو نما خصي سبوا يري وح أي كهل ليا ما تشوفتو هبايرة تاء وح عطسيا وأن أدر سنعي وأنو كجد البني حب تشوتشين النجا دجال بنور دحية إسرائيل مريكن كأيان الدجال كإسرائيل كوه جامينية من أشرتو سبب مركا أنو وجسونو إيجا أما أن وركودا يعني ويا ونوية شو أهمية وهاو كنو إحنا حصري إن قبس شدة إسرائيل أي ودو إيه الدجال هذا كدن كأه شعب كرّي فلسطين إيه غرغرتن كا محابيس يعني اللغو بدشو حابة تشوچين أي تهي تهوريرين يعني أيضا او أن لتشوچينين دولان كعيدة مدى إسرائيليين تا إيه قبس شدودا من دان تا قلبين إلى مرين كا غزة يعني دقالة اللغو هايو أيضا او أن لتشوچينين قبس شدا إيه ويرر كا أما دولان كا غرغرتن كا اه حبة تشوچين محابيس اللغو بدلان اياه واه تهوريرين إسرائيليين تلغو تهوريرين ايو وانا النصيب درو ان تهوريرين تا ايه خياليك ايه او عرورتي رير فلسطين للاين ايو إلا يلاه دو محابيس بان لغو بدلان اياه حبة تشوچين كدب نا دوغين تا بلابان ايسا تاسي او كا وحا كمو قتبويري فكرة حمو يا خيالي وحانا دبقى انت حسوقة لو جيسان ايو شعب كرير فلسطين اي نولو الرادس كا انانا اقبلين وحكير هلتان كا حق اي اوليهن ان اي حريات كنو رادان سلم اذا شعوب تكالي اي عالم كا شعب كرير فلسطين عدنا كما بريان حق اي اوليهن حريات دودا وحانا هاتن اي وچهيان مد كم إذا مرحلة ذيه جارست جوبني ماذا رسمي جاء قيمة كست أو أي كوك عايزه سير أدراد ما تجيبتو ظروف نجوك كل فيسا دجالك أو صعدة إن قالوا حبة تشوتشين أما وحلا ماذا أوكي ومسؤول كترسن أورك حماس أو مجلس أي نشاع نورباه أنت الجزيرة أو كهلي إن سير أي وحو صعدان iyo waxyaalaha qaahira ka socda iyo khayaaliyada la isku garab wado okay sidoo kale warbaahinta israa'iiliyinta ayaa iyaguna dhinacooda waxa ay ka hadleen halka ay taagan tahay israa'iil hamas xagee taagnay sheekadan khayaaliga ah anagu ma qaadanaynaa yaani maxabiis waa kan waxas ma qaadanaynaa qorshaha mareekanka weynu eegi doonaa شريدة لغو مقعابو يديوت أحرنو أما واي نت أما جوريسلم بوست أيا وحا أي قرطي إسرائيل وحا أي قادة عدي كقيم قلك ودا هذا اللذا حبة تشوچين تا غزة أي قاهرة أحد دي ليسوغو تغي كدي مركي أي حماس دي دي دالب كيدا أها إن لصوبان دالب كيدا أها وا إسرائيل إلا صوبان ديغو ليسك لهايستياش ولي نول اي حماس ايسو سيدا اي غار كميدا مسوريين تا إسرائيليين تو نوحاد دي تيين بوري واي يديوت احرينو وفدي كسو دا حماس ايا غاريبا ليدي غالين كي دنبي اي مالي نمادي شالي مغارة دا قاهرة اونا تغي ودا هادالك كواسي او لغا دوني ان
أي سوا أفتران عقبضها أذك إيه أي تهي إن لغاقة قدبو مرحلة دا تاغن إيه دقالك ديق بداني كدادان أيو أغو دنبايستان اللقارو سورة قلمة دا حبت جوشين كهور إنتا أن يعني هشيس رسمية أو جوشين إيه دقالك أن لغاوضا حظي قرشها هذا اللي دونه يحب تشوتشين تميل كوجاركا ومت أي تهاي إن وصعد مدو لح تدبعد لح لا تدبعدنا وحي إسراف سنة يان قتوين كواحد كعابين تريا فلسطين أما سير يجوا ويلهدين حماس يو إسرائيل تركم من المحابيست أي لبدا دنع كرهيان إسلام أركانا أي تهي إن لا أغادو إن لا سيدايو محابيستا بقول صدن إيا أفرتا قيبتو دن نقول إيا إن لا أغادو باقيقا هاري مقعيا دودا يعني شان إيا صدن بأن لا سيدين إيا بقول صدن إيا أفر أورتا بقول صدن إيا أفر تي محان نول تو ساليهان كنتم بابا نول كنتم كاسي نول أنت نقول بالسي دينية أنت باقي أنا وهرسا لكن يهود هذا واحد حساب سنة يوم بقول صدقني يا عفر يا بنت يا نور ما قعيدوا ذي بان ربنا ما قعيدوا ذا مركان هلا كذبنا وحندونا إن أنت اللي صدقني هذا نروس وجود بي أوكي ما لنا ماذا شاء يا هيد مغرب لماذا هذه ما أيسن موقنين وفدك الصعدة إسرائيل أو شيء إن أيهين مسؤولين أي دولة أدرتي ولا هذا لا هذه أي يعني هل إلى هايين أما أي هلان ليس كمحابيست لسي دينيو هي ليس كلبات أم محابيست يعني أي دون يان إن لو سودايو إن حماس كتير حبسية إسرائيل تاسي أو حماس أي دون يسو إن أي حرية دودة كوبة دلتو حبة تشوشين يسيدين محابيست إسرائيل إقعانت وكتير قار كاميرا يعني وحان قرشوهو أهابي كليهين وشريتو أن كدقين مقالة القاهرة وفدقي إسرائيليين تا متلي لها إيه وده هذا الكوق يبقل لها ما دام اللغوار قليي وينوصو سعوتاي إن حماس أين الله إيمانين ليسك محابيستي إيه ليسك محابيست إسرائيل لغا هايو أي ربان نسي دايان يكوا هاري مغا عيادو دا سلو كرانا أين كينين ليسك محابيست أي دونا يان إن لو سي دايو أي هاو اسكا سعو اسكا لايد دا مارك تلين دونا يا اسكا يمادين نوانكم نمان أدقو ييو أوكي مركا لبادي ليس كوا إسرائيليين تا يكوا فلسطين منا لامين إمان بيدي هادين تاسينا وحاي كالفتاي إن الباقلان وفدقي أها إسرائيلي ينتا سرقال كتير سن دولة دا مرايكانكا وصحفيين تالله الله يهبين نمدي يعني حالي وحا او شاقي إن هشيس كو أها مد آد او أدق او آد او دي بادن او وح بادن اي كسو مرين اينا تهي هشيس كان اوغو يران انانو قعان تكبحي او لبادة دينا مركلة ديبلوغو نغلو انه بويري كامرايكان هان وحانو وحوال بقليلينا سيدي آنو أوغوكا غنعين لهاين حكومة دادقالكا الرئيس الوزاري بن يمين نتنياهو إنا يقبلان وفدقنا يسود دران وانا دادقالكا أغبادن إآنو قليلينا وحانو سيلوكالي كو دادقالينا إن إسرائيل أي وحبادن حق يدفضو دايسو أو يعني أهنتسي قدتا آن كغودبنو سيدو كالي وحا لغا ربا خضر يو مصر يغونا اني قاتان غوان ادق موچيانا دولقاد سي لو غادو سي ديتا محابيستا يو حبت جوجين لحتو دوبادا تاسي او مدد دير لغا سو شقيني شتريرة دن لغو مغا عابا وينايت ايا كوارنت ان مدح موساد ديفيد بارني و تليفون كهلي رئيس الوزراء دالك خضر محمد الثاني
إساقا أو كوار جليي إن حماس أيسن كتنا سورين سوغود بنتا عطسيقا إسرائيل أو محو أها جوابتا أو كوبان وحا آيتهاي هشيس كان مرايكان باسود دياري مرايكان كو وحا أو سود دياري أو كدار دعيي مساردا إيو نمانك اللي لهدو قداريين تا إن مدو لحتو دوبادا وعشان يافرتن إشو أدو قياستا فهنو مدو شان يافرتن إشا إن حبدل لتشوشيو شان يافرتن كا عشو واحد دعايا أو هرقليا كو إن محابيستا لا إسراف سانيو لبدا دينا أي سو قد بيان إلا صدن إيا شان يصدن إنتا ودا حيسا أو محابيس إسرائيليين شان يافرتن كا عشو إن lagu sii daayo oo ah maxabiista nugulka ah halkii maxbuusna lagu bedelanayo 10 maxbuus oo falastiiniyiin ah oo iyaguna noqonaya dadka nugulka ah yaani dumarka iyo caruurta waa sida uu Mareykanka soo diyaariyay yaani xogaha soo baxay weeyaan ma aha yaani xaqiiq liiski lahay ma aha laakiin in halkii qof lagu bedelo 10 qof يعني صدح بقول يوم كنتم قف إلا ببدلوا شري صدق قف أوكي أوكي ده كاسنا وحي نقول يا ده كن نقول كأ إيه هي فلسطين حبسيه كل شيء سيد الدمر كيو مارة عروض سيد أوكي جرجر يجر مدريا أي وحاء وجلية مارن كغزة قف كسته أو هي فلسطين أنا وحاء جاريا جرمت كي جرجر إذا ماذا إسرائيل waxay dib uga guranayaan goobaha dadku ku badan yahay ama xaafadaha ayay ka baxayaan waxayna tagayaan goobo ka durugsan goobaha dadku ay yimaadaan maalinka ay dhamaato 6-7aadna digtii iyo damtii baa bilaabanaysa dadkii oo soo aruray xogaa gargaar helay ayaa laga mantajinayaa waa qorshaha Mareykanka Hamas marka waxan سيدا أد أركي سيمبا وحي كتل مانتي يعني خيال يوح أن لقادن كري سبب وروح أنه أن دون إنه دقال بل أما اللبا بلوت أما سنة استاقا معها كو هرت دقالك وإن سر رسمي اللو تشوتيا إذا ماذا إسرائيل لو أين بحان وماشي تدبادي أكتوبر أن كسو ليني أي كي مادين أي دب أقول نغضان أوكي markay halka tagaan kadib ayaan ka wada hadlaynaa wixii macquul oo waa maxay maxabiista in la isdhaafsado maxabiista la sii deynay dagaalka sir rasmi ah in loo joojiyo in maxaan ku ilaahdaayto magdhow magaaladii qasa ahayd in la dumiyay dib loo dhisto oo israa'iiliyiintu dhisaan qodobadaas iyo arrimahaas ayaan markaa ka wada hadlaynaa laakiin bil baan xabadda ka joojinayaa xabadka yacni hadhowna diyaaradihii baan soo kicinayaa haddaba diyaaraduhu iska duulaan waxay tahay marka Hamas ma qaadanin sida muuqata heshiiskaas uu diyaariyay Mareykanku ayaga iyo Israa'iilla waa كاف يا كلا ديري مش أي كلا تشوجان كوننا وحيليهين ورماشة كبحة كوننا وحيليهين ليس نوسو قدبية سيرة درادة وذا هذا اللذو ولي هو السودان هاو شنا وحي مرة يسميل آد وعلى وحساسية مريكا كعيب فضيحة يوتشي قبيح أبوينا أيا أوتشهايا سيرة كلا وحا أون نغضي go'doon oo guud ahaan ba dunidii oo dhan ayaa dhabarka u jeedisay kadib dulmiga iyo gardarada waxaana uu noqday mid ceeb iyo fadeexad la daris ah John Biden sumcadiisa baa dhulka gashay xoogaa isdaba qabasho ah iyo dadaal ayay ka dhex raadinayaan 6-4tanka ama 5-4tanka maalmood laakiin waxa ka go'an John Biden iyo kooxdiisa qof ree Falastiin dunida guudkeeda inaanu ku neefsanin ee fursad kasta oo lagu dili karo lagu dilo muhiimadu waa inta Hamasna way ogtahay oo way
ka dareegsan tahay xaqiiqda taasa marka keenaysa kaaf iyo kala dheeri qir iyo qir in la istaago geeridana aysa ka cabsanin oo mar walba qof kasta oo ilaahay abuuray dunidan ama wuxuu dooniba ha noqdeen nool kasta geeribu ku xukuman yahay oo cid ka badbaadaysa male guul baan u rajaynayaa guud ahaanba shacabka reer Falastiin gaar ahaan reer Gaza iyo sidoo kale guutooyinka wax iska caabinta reer Falastiin dhammaantood rabbi subxaanahu wa tacaala garabkiina ha galo ayaan leeyahay tan iyo intaan isugu imaanayna wararka iyo warbixinada xiga fi amaanillaah.